مەن دۇنيادا ئارزۇسى يوق ئادەم بارلىقىغا ئىشەنمەيمەن. ئۇنداقتا ئارزۇغا يېتىش يولى جاپالىقمۇ؟ شۇنداق، ناھايىتى جاپالىق ھەم ئەگرى-توقاي. بۇ يولدا نۇرغۇن قېتىم يىقىلىپ چۈشىسىز. لېكىن بۇنىڭغا پىسەنت قىلماڭ. بىر ئىشنى ئېسىڭىزدە مەھكەم تۇتۇڭ. دۇنيادا ھېچقانداق بىر تاغ تۈپتۈز بولمايدۇ. ئەگەر چوققىغا چىقماقچى بولىدىكەنسىز، تىك كەتكەن تاغ يولىنى بېسىپ ئۆتۈشىڭىز كېرەك. بەلكىم بۇ جەرياندا ئېغىر بېسىم ھېس قىلىشىڭىز، ئۈمىدسىزلىنىپ ئىرادىڭىزدىن قايتىشىڭىز مۇمكىن. مەن سىزگە بەزى بىر ئىشلارنى دەپ بېرەي. ھەممىمىزگە تونۇشلۇق پەلەك شاھى ئادىل ھوشۇر 21 مېتىر ئېگىزلىكتىكى دار ئۈستىدىن يىقىلىپ چۈشۈپ، بەدىنىنىڭ 17 يېرى سۇنغان. لېكىن ئۇ ئورنىدىن دەس تۇرۇش ئىرادىسىدىن ۋاز كەچمىگەن. مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ ئالقىشلىق رىياسەتچىسى نېغمەت راخمان بالىلىقتىن باشلانغان جىمغۇر مىجەزى سەۋەبلىك رىياسەتچى بولۇشنى خىيالىغىمۇ كەلتۈرۈپ باقمىغان. لېكىن ئۇ ئۆزىدىكى يوشۇرۇن كۈچنى قېزىپ، قەلبىدىكى ئىككىلىنىشتىن ئىبارەت بۇ ئوغرىغا جەڭ ئېلان قىلغاندىن باشلاپ، 1 مىليارد 400 مىليون نوپۇس ئىچىدىن تاللىنىپ، مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ كوزىر ماركىسىغا ئايلانغان.